هيلو سس. ابا سجاد ڇوري کي ڇا تي ڪاوڙايو ٿي؟ اڃا ڇوري آ، ٽن ٻارن جي ماء آهي، پڇا ڪري ته ڇا تي چڙي آئي آ؟ ڇا تي چڙي آئي آ ٻڌاء سهي نه ابا سجاد. هاڻي اڇو مٿو ٿيو ته اڇي مٿي ۾ چئي ٿي اڃا نيڪپ مان کي وٺي ڏي. هاڻي مان نيڪپ ڪاڏهون پورا ڪيان سس تون ٻڌاء. ابا ڪارو منهن ٿي ويندس. متان تنهنجي ماڻهو ٽوڪا ڪنس پوء به. ٽوڪا ماڻهو ڪندا نه، ڀلا ماڻهن سان گڏ گذاريندي. منهنجي زال آ نه، مان ڀلي رنگ ٿي وڃي ته تئي وانگر مون کي پسند آ. مون سان گڏ گذارڻو اٿس. هاڻي هن ڇوڪريون نيڪ ڀرن نه، ٽن ٻارن جي ڀيڻ ماء ٿي آ، اچي نه سمجهي آ. مان هاڻي ڪاڏو وڃي پوري ڪيان. هي ٻني اسان جو ڪهڙو ٻيو گذارو آ، تون ٻڌاء مون کي. ابا اسان جي ڇوڪري جيڪر دادلي آ شهر جي آ. اهڙي دادلي هئي ته مان کي ڇو آيائين منهن ۾. مان هي ڪڙمت ڪندو آ ڪو مان ڪروڙپتي جو پٽ آ يا منهنجون ڊيوٽيون آهن يا منهنجا ڪاروبار آهن. ابا مڙئي ٽڪو پنجو ڪر ويلي وٺي ڏيس. مان هاڻي ٻارن جي پوري ڪيان يا ٽڪو پنجو ان ڇا چوانس مان. ڀاء هو واڻي جو قرض نه لاٿو آ پوئين سال دوائن جا پئسا رهيل آهن فصل جا. فصل هن سال ڀلو به نه ٿيو آ. ڪاڏو مان ڪاڏو پوري ڪيان ٻڌاء تون ٻڌاء. پٽ مڙئي ڪجهه ڪر ٻيلي. سس اڙي مان مال جي ڪٽي پوري ڪيان ڀوسو پورو ڪيان هو لوسڻ جو مان جريب ورتو آ ان کي به منٿان ڪيون آهن هزار ڏئي آيو آهيان 3000 پوء ڏيندم ان لوسڻ جي جريب واري کي ايڏيون سڪي لڌيون هئي ته اسان کي نه مڙيا ٻيلي.